سلام سلام كراتن فتواتن ناتشانالي بيتسب دقع بيت وي همين يوخم اللي دحنا لكم أنا سلامية نسخاتم دوما سلام كتخونو الناتمنخو لو معتي كنت تريو لهم أو كتمام قالوا خينو فلي بوتا دما دياسبورا نتهالي لسوا ميتر وعكاري حيزركم مسئل لهم مالتو قدم خلو لچانالي حدث سفونهم شير لايك سبسكرايب مقوار بيتسو هنو بيتسو يزفونهم دما لايك شير نقورهم كتاعتو بتحتنا حتت مخنياتو ندحردا لايك شير ناغوركم اتخونهم እዚ ቪድዮ ቀጥታ ልክ መጽአኩም ይሁን ትገበር ለهم አነ ድማ እምነት ዘለውና ነፃነት ዘለዎ ቦታ እንደገና ድማ ሜትር ባዕካሪ ይሁን ሜት ካሪ ይሁን 2 ሜት ካሪ ይሁን ቀጥታ ለውሰው ካል ሐልፍ ካርታ ፕላን ለሐዘ ይሁን ለጊዜ ለምጸሩም ማለት እዩ አብ ነባር ትሕዝቶ ተጠይቃና አሕዋተይ እቶም ደለልትውን ነባር ትሕዝቶ ብዙሕ ነገር ስለሌለው ሓበሬታ ንዓኸድ ንዓምጻ ስለሉልና አንሕና አብ ነባር ትሕዝቶ አይንሸጢ ስለሉኒ ብዙሓት አሕዋተይ ነባር ትሕዝቶ አለኽን እልቲ ጠይቃና ማለት እዩ ናይሉ ማዓንቲ አብ አድሓ ይሁን አብ ላጭ ይሁን አብ ስራዋት ይሁን ሜትር ባዕካሪ ለምንታይ ለተምጽልና እስካል ሓፍተይ አብ ሜትር ባዕካሪ ዘሎ አራአያ ولا أب دياسبورا سكي تأيغلنا مخناتو خزي أب دياسبورا أب خالا أي فوق التحدمة اسكال سدست نت وحمش تأيزولو عمي تربع كارنس أبوتها كن تأيزولو لم تأخ حبري تالي تمسلنا إيلقن حواتي اللي تأيغناني زميل سزي لأخاتون زويديو زي لأخن مالتو بتشاقي شير لايك غورو مخناتو زبوتا زيك شو وطوال سلولو حبري تأيو مسئلنيو كم تتريو لهم قدام ما ينغير ካብ ከተማ መቀለ ሜልዩ ተመራጺ ቦታ እንተልኩም ኣብ ዲያስፖራ እዩ ኣብ ዲያስፖራ ዘሎ ቦታ ብጣዕሚ ደስ ልብል መናፈሽ ይሁን ኣቲኻ ድማ ውጻሌ መጸለካ ቦታ እዩ ኣብ ዲያስፖራ እንደገና ሰርሐኻ ተወልዑ ዓዲ እዩ ካልኣይ ነገር ድማ ለመንወርያ ቀዳማይ ነገር ናይ ስራሕ ቦታ መሕደጎ ናይ ስራሕ ቦታ ግደፍዎ ለመንወርያ ግን ብጣዕሚ ተመራጺ እዩ ኣብ ዲያስፖራ ኣነስ ቦታ ሱ በደንብ ገረ ስለልፎጦ ኣብ ዲያስፖራ ዘሎ ብጣዕሚ ደስ ልብል ይሕዋተይ ዛ ቦታ እዚኣ ከይተም ልጠልኩም ቃዕሚ ኣለኩም ድዩ ለለኩም ድዩ ብቻ ግን ለለኩም ላብለዎም ሸርጎሩ ንስኻቶም ወን ድሕር ሃሊኩም ዛሚተር ባዕካሪዝያ ለዋዓልኩም ኣቅሪብዎ ማለት እዩ ብዙሓት ሕዋተይ ለኻበር ነገር ላውዚ ከይተምጽልና አንሕና ቃዕሚ ስለለብና ክንዱዚ ሚሊዮናት ሲ ካበይነ ምሰት ብላ ትኸላይهم أنا جين أذا بوتا زي وقت توهيلانيا بتشاجين نزعنت على وديو زبوتا عندنا كارتا على وديو بلان جزان على الحذريو بتشام الدجا السفرو أنت يمثل زمن دورو أنت يمثل بدين بجيرة إياه زد دجا كلا أي نجار دما لدولهم أحواتي مثل لنا مسبع الجزا كرخوكم خليا زبوتا من جمريا نجار ريو دياسبورا زي يمثل بالتعب دسل البوتايو ميتر وعكاري كندي علو أو أنت لهم دما زبوتا قد أبلو بعال جزا كرينا يكم تتريو لهم ቦታ ማለት እዩ ትሪው ወለኹም እዚ ጸርጋለ ሓዘዩ ካልኣይ ነገር እዚ ሁሉ መንወርያ እዩ እዚ ብጣዕሚ ተመራጺ እዩ ከም ትሪው ወለኹም ጥራሕ ፉቃት ተሰሪሑን ማለት እዩ ሜትር ባዕካር ነፃ ቦታ ኣውዚ ለለኹም ከዓ ሰራቢስ ኣይሙቺ ሰራቢስ ኣይስራሐኝ ምክንያቱ እቲ ሕጉ ጥራሕ ፉቅ ይስራሕ እምበይ ሰራቢስ ሃምለ የለ ኣብ ዲያስፖራ እንግዲህ ትፈልጡለኹም ማለት እዩ እዛ ቦታ ከም ትሪው ወለኹም ሓሸዋ ፈስስዋኒዮ ካልኣይ ነገር ደሞ ኮንትራል ትመስል ወደውዚኛ ቆርቆሮ እሳያ ዛ ቦታ ሜትር ባዕካር ረዩ ተሰፈሩ ብጣዕሚ ደስ ልብል بتعمل يدسلين عب دياسبورا تنورو أحواتي بتلي دياسبورا عب وجه زلهم أحواتي زابوتا زيا لأخاتهم يا كيتم بترهم مالتهم قامز زيولهم شرقورو قامز زلكم دما زابوتا زيا كيتي عمل ترهم زابوتا زي كم تتريو لهم عب دياسبورا بتعمل تمرازيو كلاي نجر ميتر وعكارة كندي يلو أسفل حفتي حبريتات أيقنا الوخناني إذا بوتازيا كم تتروى لهم حشوا علوايو ميتر وعكاريو كند أيو بزبل دما شو 10 مليون يملون كلهم مالتي حبريتانا بتعم خباريو إذا بوتا ميتر وعكاري أو دياسبورا اسكاو شو 10 مليون مالتي إنا تعيك بلكم دلي حواتي معري أوزي مسيهم اسكاو حالي نتو حمشتا اسكاو حالي نتو يشدشتا اللي متاعي خليت الليش الناس قال حافتي أو كتما مغالسي بزحات اللواء اسكاو حالي نتو شموتا لجزاء اللواء التلاني حواتي إذا مخرزي لأخني مهناتو عبكتما مقالين دحر أتو هاي الغنو كل بوتا حدا كي مسلكن كم تتريو لكم خزي دياسبورا بتعم تمرازي ناي سراح بوتا كال أي نقر رموز بوتا زي سراويز أي سروحي انتاي دا أطرح فوق يل سروحي مغناتو تحقي حامقولو ولو مسل الغنا مبزحتي له 7 كاريو حاليفو كل تميت كارولو ميتر وعا كارولو مالتينا تايك بالدليا عب دياسبورا زولو بتعم تمرازي سلولو بوتو إلي بتعمي خباري حواتي معاري لوزيين خزي عبلا كاب اس زلو اسكاب التنطي اسكاب حادنت شومته اسكاب حادنت شوعاتك تغنيات غلايخن ون بقدمي ون شرغيره ينيره كلتو بوتا غين خا خوينو بوتا سو تشيطيو
بزي دموا دقي ملولكم كم مقالة وسنا وسنو كاب دياسبوراس وسنا وسنو اندحت تدري أخوين هن حواتي لا كارتا يولي الصو عامل دوري عامل شافات عامل حرقشة حدا زلوا بحز عمتو دقبر عمتو غيرو التقصر مالتي جين كارتا يعطي كارتا لي ولا عندلي انتي دا كارتا زلوا بلان جزا ابخون خاخوين خاصم قال حلف اسكاب حدا نتوشديش اسكار حتى يرينا دول علي قلت لان حواتي سلليغنو خويمبي تغني دا امودس يدني حماي سدتنياتات كالاي ነገር ደሞ ርካሽ ቦታ እንድሕር ካርታ ዘለው አግን خنس بتعم دس لي بالعاب ከተማ መቀለ ማለቱ ከተማ መቀለ ማለት ኩሕዋቲ ሰራሕካ ትወልዕሉ መንወርያ ካጥዑም ካላይ ነገር ሙጣም እዩ ንፋሱ ደስ ልብልና ስለዚህ እንታይ ይክፍል ደሊ አከተማ መቀለ ኩሉ ዓይነት ሓደ ዓይነት ቦታ ከይመስለኩም እና እንድሕር አትገዝ አደሊኽን ኣብ ደብረ ለክን ካርታ ይውሉ ተቆፂሩ እዩ ግን ሓስ ካብ 1.5 እስካብ 1 እስካብ 9 እስካብ 8 ኣሎ እዩ በተለይ ኣብዚ ሕሰዓት ኣብ ደብሪ ድሕር አትፈልጦ ኮይንና ኣሕዋቴ ካብ መቀለስ ቢያንስ 10 ደቂቃ እያና ካብቲ ዲያስፖራ ባለስ ላውዝ ድንጉርስ 10 ደቂቃ ያትሆን አው ቦታ ከዚ ሕርሻ ዘለዎም በመንግስት ተዓዲሎም እዮም 140 ካር ማለቱ ሕርሻ ከዚ ወደ ገፊሕ ግራትኞ ናተሐረሰ እኽሊ ልጥቆሙ ነበረ መንግስቲ ዓዲልዎም ማለት እዩ አጽማ አዳም ልወጽሐ በቃ ንስ ወለዶ ለአቶም ለመናሰይ ዕድለት ዓዲልዎም እንዮ እንድሕራት ገዛ ኮይንኹን ሓዋቴ ካኡውን ሓበሬታ ከምጸልኽን ክኸልየ ግን ከዓ እዞም ደለልቲ ነባር ሕዝቶሲ ደሰየብሊ ምክንያቱ ብዙሕ ፕሮሰስ ስለሌለ ወይ እምበይ ነባር ሕዝቶስ ብዙሕ ነገር አሉ ስለሉን እምበይ ነባር ሕዝቶ ብዙሕ ነገር ልሽወጥ አሎ ስለዚህ ታይ ክብለክ እንደልየ እንድሕር ካርታ ለሎ ደሊኽን ኮይንኩም ሕዋቴ ኣብ ዓዱ ጉደሞሎ ኣብ ዓዱ ብጣዕሚ የርካሽ ኣብ መረሜት ብጣዕሚ የርካሽ መረሜት ከዚ ጣብያ መረሜቲ ካላይ ነገር ደሞ ዕዳጋ ኣለዎ ካላይ ነገር ደሞ ኩሉ ነገር ያው ብጣዕሚ ጽቡቅ እዩ ዕዳጋ ደሎ ዓዲ ከዓሲ ማይ መብራህቲ ተማለሲ ብጣዕሚ ጽቡቅ ሰሪሕ ካልተወልዑ ዓዲ እዩ ስለዚህ ኣብ ከተማ መቀለሲ ኣብ ዓዲ ሓስካ 1.8 እስካብ 1.6 ኣሕዋተይ ምንም ከንለይ ትረኽባ ማለት እዩ ምንም አይረኽባይ እምበር እንድሕር ተገኒዳ ትበዓል ገዛሲ ግድን ሸወጠለይ እንድሕር ሃም ኮይኑ ዕዳጋሲ ክሸጡታ ነይሮም ስለዚህ ሃም ስለለየለ ዕዳጋሲ ኣሕዋተይ ሃመጌርካ ቦቆ ቢል ሓበሬታ ከየምጽኻ ሃመጌርካ ሓበሬታ ክመጽለይ ለባዕለይ ልክ እናገሮሲ ካብ ደካ እዩ ለየለሲ እንደዚያኒዮ እንደዚ ክትብል ተኮይንካሲ ብጣዕሚ ኢል ካብ ደካና زاناي دياسبورا جزا بوتا حشوا على واي حواتي 140 كاريا كنت تريول لهم تمرّص يلمون وريا بتعمل دس باليوتيوب بوتا كنت تريول لهم لمعاود ايو تجوزوا اندحر تعادوا لكم كوينهم بالبلص قصر سلك كحد قولهم يا مالتو ناي دلالي دورهم مع مسبع الجزا كدحاحزكم يا بدحري دما مسوعلو ترادادو مالتو قعامل لكم 7 مليون مالتو ስለዚህ ቦታ አይዞስኑ 7 ሚሊዮን ከተአዩ የገዛንዮ የገዛንዮ ከይቱሩ ምክንያቱ ቦታ አይዞስኑ ቦታን እናዕል ደረጃ አለው አሕዋቴ ማሪ ኣብ ጸርጋሎ ወይኑ ኣብ خلአይ ነገር ካብ ጸርጋል ዕልበለለ ወይኑ በቃ ቦታ እዚ ቦታስ ናዕሉ ደረጃ ስለሌለው ይምበር ኣነስ ኦይለ ሆነ 7 ሚሊዮን ከዚ ኣብ ከተማ መቀለ ስገዙ ግን እዩ ግን ሓት ቦታ አይዞስኑ ነፃ ቦታ ከዓ 7 ሚሊዮን ይውልዎ ስለዚህ ናይሉ ማዓት ቡዴና ዘረባብ ዝሕልኩም ይቅርታ እዚኣ ትመስል ነይራ ብኻልእ ቪድዮ ስካዕ ካልመጽ ሰናይ ደቂ ዓበይቲ ወይ ኣብዚኣ ክፍለየኩም እያ ባይ ባይ